بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. أيتماتن تيسماتين مقار مشطوح أرقص تمطوط الغرفة إثمورث سلام ربي في الأول. هذه دولت المنتشر عيث إدنو غالية للدورث باش نسقردش إسقسين ونسوالات ولد كاعم تسويلات مرة يعني ذين إكس تنفع العامة الغشية إمي أميني إليش كاع السؤال يصنع سقسي نا أميني إكتفر تقول تاكي السفيدي يعني تشكر وتسوغال تشكر المشايخ نا الأساتذة أكتي شيختنا أستاذتنا دير السفن يا الدور تنوفا يا قلنا يعني كانت المجهود ذا مقران باش السيوضن و أرجن باللي الفايدة أتعو. إذا النظام تنفقد الحرمانة الساقية الأستاذة حياة قاسية، مرحبا يسلم. الله يبارك الخير، الله يسلمك، الله يبارك فيك. كان كمازال نتوغر تمثالني يقطع التواشوت يقطع يطعن تمتسيت يعني هاد الحوال يكسان عزل ذم قران كمدور العباد. وإن كان كنا تناويا أنفلو أمسلينا في مسلين أشفيح النبي صلى الله عليه وسلم، ومن بعد أنكشم ريفور كان الفروع ينس باش ندفك هناك. إلى يوم الحديث الدكتورة إن أشفيح النبي صلى الله عليه وسلم من حسن إسلام المرء تركه ما لا يعنيه. معناه تين سلمتي كمل ثم قاست تشكى أيج أنيث يعني نرى الحوال الغش كان تترجم يغاولن ولكن المعنى ينس يصحى ماذا بنا أدفت ذاك شوية غرس ومن بعد لانت الحوايج إمسلين أشبح النبي صلى الله عليه وسلم نظل أد نكمل أد نقدم غرس الساوي يون يون. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان، أما بعد. لكن دينا النبي صلى الله عليه وسلم وليس من حسن إسلام المرء تركه ما لا يعنيه. صح أول يعني أنشتاقي ذيني إنت في الأطاس دي دي حياتنا دي دي ثمدورتنا ذيني ضرون سوطاس أما دي dans le cadre des relations familiales أما dans le cadre des relations sociales entre enfin يعني دي مثلا أو كل دونك تيدت لان مدن تاكل نتفض كارني ما نسند كوين يخضان امك دو ديفيرونت فاسون لان تتصن يعني كومون دير فاسون اتصن لي نعم اتصن لي فاسون يسي كار مدن ويا كوين يعني نرى ام كرا من كوين يعني نرى مثلا القخام تفضل المثل ça ressort en fait de la liberté des individuelles, des libertés individuelles. Ça dégénère quoi. Premièrement, ça crée des tensions, ça crée des litiges, ça crée des divergences. وفي كل يوم يتحسوا كل يوم يتحسوا أماكن يعني شوط الحرية نيكس عاكني يتوكش بايس يعني القويلات نشتاقي الحاجة إلا المقدسة غير العبد إلا كنا غادي خلق ربي يكون ماذا ركز ما تمطوط تقوس 30 إلا ما راك ديك شميون تقولي إيكي خضان ونشتاقي ماشي كان على مستوى العلاقات العائلية، على مستوى العلاقات بصفة عامة، حتى العلاقات الشؤون يعني مثلا تيمورا ولا يوك فانشتاقي c'est vrai c'est une source de conflits غير يمذانا غير إي خسارن العلاقات يتكرد شوال يتكرد après comment gérer نشتاقي مشي داني لا التاويل الا قوم كرا يسين والبعض مشي راه يريو نصندقيس ما راز ديك شنو كوين في خضر الا وامريك ستاويل ماشي la confrontation ماشي سو مسخسر كواوال ماشي سو نشتاقي الا قيونا ذي لي ساعة الحنكه يسعى امي كرا يريون ما تسوسمي مثلا ناس المدارات ناس المعون الا وم كرا ثرضي ونرمضيقيس مستزط كواوال donc كاين باش يعني اكن يون مرتجع غير غادي عفس غفايلو ولا قاد عفس غفايلو بويا exactement يعني le respect la liberté نينو كيني elle commence le respect la liberté de l'autre. يعني les limites نا كل يوم les limites نسحب سنتا رغورس. تاخذ المثل دوكو خام ثمغارث تسليت يظهروا غطاس ونشتا تفر ثمغارث إلا قلع عبد يفهم المثل أي غير تخدم هكا تفض تكشم يرجع ثمغارث يا ميس تسليتيس قال بليك مياكين كي تيديسكرن كي تيديغبان ساكي تسالي مدن ذايلاس. ولكن تاكيد العادة الله غالب وزمر كيما الجيل كي عدان وزمر تصلح ياكي ربعتي تسكرعتي تروح تفراني ديواس ربعتي كنا تغير تاوين تاوين تبقى تبويت فإني تسريت إلا قلت تكيس شوية شوية وتفكي حتى ما تبويت نحصل طاسي كبويت لا بليبار تاوين تد ولكن شوية دبلوماسية شوية دبلوماسية تلمس يزمر دينا تبويت مي يزمر دينا ذاك سما ثوالات سي الجهة النظامية ثم توالي تبويت انت توالي تبويت c'est un paradoxe en fait يثغر عليه في المغارة المثل ما يلو جوج تصفو ويهنا راه ولي ساكتين مي ويخدم على خامور يعدي لا ولدي سعر ولدي وكال ولدي خديم ما يزوج تبويت donc تحصلوا كي قارنا كني donc اذا خدت واشولت ضرت واشولت ضرت واشولت مثلا يعني بغيت نسقسيها من حسن اسلام المرأة اش اللي خص من حسن اسلام المرأة معناها يعني تنسلم تيكملن تنسلم تيكملن باش يولد طفل حديث وسيدي شكا وسيدي شقعرة ضرون أين تيخضع أين تيفعل من أساسا من حسن إسلام المرء معناه يس إلا هو النظام ندي قار أقربكم إلي يوم القيامة أحسنكم أخلاقا. عدم التدخل في شؤون الآخرين من حسن الإسلام. يعني المظهر من المظاهر يونيكس عن تدين صحان. يعني إسن القدريس إسن زاليس إسن ندري يحبس إسن ندري يدو يزرام كرا راي مخدم نتا ضوايض كرا راي مخاطب نتا ضوايض. Donc, il a le hadith dernier, il parle toujours dans le même sens, toujours dans le même contexte. وكره إليكم الكفر pardon وكره إليكم قيل وقال وكثرة السؤال ومنع قيل وقال ومنع وهات وكثرة السؤال. قيل وقال قيل وقال نقرنكني يعني ونادي يسيان نادي اديك شمل عبد دياوي انشتاقي ساسباس كني دنا dans tous les domaines ما دوك خديمه ما entre collègues ما انشتاقي ça crée quoi ça sème la zizanie ça sème شويه يعني لير الاجواء ير مدن يتسلغن ولاون يتمسخسر ولاون ça a de l'impact même في افو خديم اما ذا خديم يعني الادارات مثلا هذو العباد اللي تقديم الخدمات للمجتمع هذا وكل واحد يخدم خدم يست العبادة قرن خدم العبادة يونال العبادة الناس تفض يلتها اختينا ويتين يناد ناد donc اش تاقي منهي إن هذا في النبي صلى الله عليه وسلم إنك وكره إليكم قيل وقال ومنع وهات. منع وهات هذا شو المعنى يس المنع كي ذا شو المعنى يس يعني حرمان أحد من حقه يوم هذه تحرم يعني priver quelqu'un de son droit المنع priver quelqu'un de son droit منع هات وين يقارن كان أويد أويد أمك نشتاقي يضروا قال الجيران يضروا قال الجيران ذا غنثلا قال les collègues les bureaux voilà إلا ونشتاقي مثل أمك راه تمنعض الحاجة فيض مثل دار طال كيخدم هذاك الجيران لا تلايو تاتيلي تحواج تا وساتشي كاع تاكيني لا طلع غالا كنت غالا donc خاصة لا خاطر لا ندير ذاك شويه المعقول بصح لو ذاك وسانا لحد كوياكي معنا سوثل السوثر الى درجه الصغار اما كان الفاضل نسن من سن سن كويني جمعنا الجيران ايوا تيري نظران ديري ثموغلين ديري اسعون الجيران bien sûr chaque chose les limites كيقارن خير الامور اوسطها هذه كل تغوسا يعني سماريكش دي التطرف التطرف بشتى معانيه بكل معانيه يعني ولو بحالة ولي الهالة غير محبذ شرعا غير محبذ donc ما إلا مثلا كثني ذكايو هاد السوتور هاد السوتور سواطاس داينو ودني وين راه c'est sûr mais ذا غني مرايون je pense يون مري توحرس يظلف ça fait partie de qui enrichit les relations humaines. ويمنعون الماعون. ويمنع، اعطيك صحة، ويمنعون الماعون. donc نشتاقي يسد justement افيكا ذي سعان اكا يزمرنا ذفكن، زمرنا ذعيون، زمرنا ضرضلن، زمرنا يعني تنفيس الكرب. احيانا العبد زعما كيقارن في كربه ما كي يقصد يقصد كي خاطر يحوج c'est sûr. je pense pas العباد روحنا قصدنا اليوم استفضنا هاد جيني المدن pour rien، je pense pas الا وكا. après بصح يزمر هذه اللي يون يقصد هذه يضر المضطرة، يمكن كنين النبي صلى الله عليه وسلم لا ضرر ولا ضرار، لا ضرر ولا ضرار. كثرة السؤال، كثرة السؤال كي غنتلا ذكوات نتغوسيوين. اما دي الحياة الاجتماعية المدن نسيت كذا شو تخدموا الفضول قارن la curiosité. كنس قارن لا تعرفنا اقرعج قرعيج قرعيج voilà. donc الفضول كي ذين يوين ذين يوين ربي ذين يوين بي ومدن داغن ينفرون من هذا. حملنا نشتاقي ça voilà ça يوني يرقل سلعة لان كثير السؤال يتنادي يكو ذي فهميني قويني في يعني لا قويني في خضان تلفت مثلا اللهم بارك مكثعنا لا ناغ أن تأخذ مثل أما ذي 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 ليكولا ذي مثلا خديم ذي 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 مكان القراية ناخذ قطاسي مكان أتفض يسقسي يعني يعني إلا كثرة السؤال داني بلا المعنى ما مدى هذا الرسول صلى الله عليه وسلم يرى دينا parce que لا تروح ندرس مدن قيما وكرا سمح سيسن كرا من باب التشويش مش من باب يعني الاستعلام. ايه ماشي باش هذه يفهمنا هذه هو الفايدة ناض صح هذه يستفسر في الحاجة ما ما تعرف الناس مهامية باش كن voilà هذا خسر الاجواء هذه tester مقارن تيكون هذه tester لا tester انشتاقي يعني كثرة السؤال بهذا الشكل لا يجوز. ماشي زمانك شوية الحديث نظن يتسدد كويا إيه؟ واذا كنا الاصول اربعة واحد الاحاديث كني جبدت تمثلت ومسلايا اني تزور ذاك ثورة، ولكن دائما كلشي يفنى افنيه. وين دي حديث عمر بن الخطاب رضي الله عنه حقيقي توسن كتب الحديث انما الاعمال بالنيات وانما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته الى الله ورسوله من هجرته إلى الله ورسوله، أو من كانت هجرته إلى الدنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. معناه كنا غورنا يتمرثنا يمغارنا غير مزورنا لكن نويهنا والله يسعى النية ركزين يسعى النية. النية القصد الإخلاص، هذا رجل مخلص وين ذا ركاز يسعى النية ذا ركاز من القرا ذا خوني ولكن ذا المؤمن ذا الروح المؤمن معناه وساك نياني فسدن حتى يتعامل الناس غير الهضور الناس افيني زمر يونا ذي مع مليس بلا ما يكوكرا بلا ما يقاد وزاش زمر ضد قلنا ثقيا خاطر تمثال امور تحول العادة الى العبادة وحوايج النظام مزمر ادينا هي تسفروريض تكثيوين المعاني الطاسي ديال الحديث ذاك خاطر كتب الحديث او جميع كتب الحديث بدون تكتب انما الحديث انما الاعمال بالنيات. نعم donc نبدو déjà نفهم الحديث كيش معناه انما الاعمال بالنيات وانما لكل امرئ ما نوى. ني كل العمل كل خديم كل ال geste كل acte يخدم بنادم il n'est pas validé يتوقف على ويتوقف على من غير النية. donc النية كي شرط قبول العمل، ما ولاش الإخلاص، ما ولاش النية، ما ولاش الإخلاص وفي الموافقة. نعم العمل معلق، يبقى معلق. علاش النية من بين معاني النية أيضا المقصد. donc ما يعني اليوم الناس ما يستحضر المقصد سكوين ري كلا يخدم كوين ري كلا يخدم الا قضي لي ساعة un objectif، الا قضي لي ساعة مقصد ايوا شو كلا يخدم نشتا المقصد ني est-ce que خدم يعني pour une fin ندونيت الحاجة راد راد كاين الحاجة يعني تمثال ندونيت ناخذ الحاجة غاس ما تمثال ندونيت يعني ضمع خصيص الحق وضمع ربي وهي في قارن النية مراك دينية والنية يعني لاين يفرا يضوف الله ربي مرة تخدمو. donc وإنما لكل امرئ ما نوى، إنما الأعمال بالنيات، كل أخدم كل حاجة راه يخدم لها النية، وإنما لكل امرئ ما نوى. بنادم أكوين رينو يعني تيدي صحن أمن الجزاء أمن ثواب أما ذي الدنيا ثم ذي الآخر أزديت على حسب كوين وكني. وإنما لكل امرئ ما نوى فمن كانت هجرته إلى الله ورسوله، يعني وين المثلاقي ديف كيف الهجرة يغردنا الهجرة ذاكي خاطر الحديث كي يسد المناسبة يون يسد الوقف سميك هجر النبي صلى الله عليه وسلم هجر يسن يعني هجر يون ورقاز قارن يظفر ثمطوف لا كنت تقول هذه هجر من المدينة اسمها مهاجر ام قيس اسمني ورقاز مادام ام قيس هكيك طفر اسمي دروح اسمي دروح نغرس مدن الناس وجيها يعني صح من المهاجرين يكتب له اجر المهاجرين. المهاجر يتبع ثمطوف مع الناس نسمي المهاجر. donc كيف يفكت في الحديث هكي يزدك فمن كانت هجرته الى الله ورسوله وين ورسوله وين دي هجر ربي سبحانه الهدف يوض مع ربي يظفر النبي صلى الله عليه وسلم فهجرته إلى الله ورسوله. ومن كانت هجرته إلى دنيا يصيبها مثل هجر مثل اللي بغا يخدم التجارة ال commerce منفعة ينس الدنيث نغثمطو ثلاثة يخطب أما كيا يخطب أم قيس كيا من بعد وكميرة الزواج تروح تجات راعي ناس والله كان تفرغ تروم بالك النية نية الزواج ومن بعد تسمى ناس مهاجر معنا تدد حتى نية الهجرة معنا مقبولة. بغي كانت تشير على يوسف الحاجة ذاكي c'est vrai النية لقات زويرة خدي لقات زوير العمل لما زمارة تنجدد النية تتجدد. مثلا من ذي العبادة زمرة تخمض الحاجة كعبادة ما تحضر راس العبادة اي شيء العادة بعضو اي شيء في الدنيا حين نخدم كل مثل ذكرى الصباح طفاف وسيونس ذكرى غبري شي با اي خدمة الحوايج اللي ماشي عبادات ماشي الصوم ماشي الزكاة ماشي الصلاة ماشي الحوايج يعني دنيوية لو استحضر فيها النية تصبح عباده. يعني مجرد استحضار النية تتحول العادة الى عباده. مرة خدمة غنية مرة زورة غنية يرا غد قروية وبلي كان شتا كتخدم معايا وض مربي ذين كان اتنقلب الحاجة اللي خدمة معاك نكون لاس مثل ذكرى غاد تمطو تخدم شغل كوخا مثل en général وكذا خدام الا ندونيت زيد mais y a rien à voir avec العبادة تقول شتا ماشي تزاليت ماشي الصيام ماشي دايا mais ما تيقرا هاد السنين مثل زيد يا خا ما ديكش من وراوي وذيلين هذا في الحالات تقعد اضغرا parce que القراية مقصد ايضا من مقاصد voilà رفع شأن الأمة استهيأ الظروف ميس نايليس نايثر ظهرنا دفن الأجواء دو خمسة من ظهرا نهار قزنا ديك شمل مثل ديال في من يساعقو ديك شمل ديال يعني الأجواء استريحت. هذا من طاعة الزوج وطاعة الزوج أيضا عبادة. donc يعني en résumé العادة قد تتحول إلى عبادة بفضل النية، والنية تتجدد مثل غسمة ثورة مي بدا خدم والخدم على النية مجرد ما كثير زعما غتخمر النية à partir خمر تجديد النية خلاص تكشم تتحول إلى عبادة. أمشي مثلا دوك معيش مريتي ولا معيش وين يتسونو دينا ورا بسم الله نقرض بسم الله من أوله إلى آخره. donc إيرات غاس نتسو تزورا في النوارة ملفتني نخلفي ثيت هذه في البركة وين القبل. إذا مسألتك قبلت تزقرضن النظام باش لأنه كان كذا زقرت استزدت معناه يون هذيك الصباح هذا يروح هذا يروح يحلي الرزق وراويس. هل تشكي يصفوني ينس لأن تقولي خدمك يخل فرات الشرعيت يزما سعود في العبادة c'est sûr c'est sûr ما راه تستحضر. قلنا قلنا لنا اشد العبادة غورنا تظليت تزومين رمضان الحج الزكاة الشهادة اي حوايج المعاملات. هل نزمر نحلي ديك تسوى في العبادة ترى اتصل غاشي بالك تحلين اتصل ثواب العبادة ولكن احسن لها. هذه روح يا اليوم ديك تروح كل صباح تروح يحلي اغرم يدر يسهل اي كينيا يساعدك ثواب العبادة انه يسهل c'est sûr هذه اللي ثواب العبادة puisque مراد يحل اغرمي ولا وينس يعني يقيهم شر الكفافه نعم شر السؤال نغض روحنا ذكرا donc ما يلايون l'épargne ثرواس وتروحوا مدنا ربي نغض روحنا نمود نفوس سيلا ماشي ذيلا نسن واجي يعني مشي نربي قواليس قوا انفسكم واهليكم نارا وقودها الناس والحجارة. donc là ça se transforme للعبادة بصح. كان كاين لا انت حديث النبي صلى الله عليه وسلم من الحديث كان مقرر كان شي حديث ما نهيتكم عنه فاجتنبوه وما امرتكم به فاتوا منه ما استطعتم. معنى اسجل الترجمة كان سمعونا اين يغد ينبه يولها غير باش نوخر وشبيح النبي صلى الله عليه وسلم الى خاص نوخر mais اين غد يمر شكات النبي صلى الله عليه وسلم يمرض ربي سبحانه غد يمرض هناك الى اسخدم ديك اين الزمر اش مي فرق ذاك قالك توخر ساكن اين الزمر ما نهيتكم عنه فاجتنبوه اجتنبوه يوتيكلت وما امرتكم فاتوا منه ما استطعتم. خاطر بصح ولا ربي النواهي النواهي اقل من ال يعني معناها كذا هو يقول عندي خلق ربك وكل فعايل اللي نث ترضي ربي 5% محرمات وقل والاصل في الامور الاباحة. الاصل في الامور الاباحة donc كاينك حرم ربي vraiment صحي اللي très très limité اذا شو نكون العباد كي يكسوس عن المحرم نسوس على دائرة المحرمات نصدق دائرة التحليل وهذا أيضا من التنطع يعني من التشدد من التنطع. معنى ثقين تشرعيت والسعر نصيب ذيك الراي العباد كان الراي العباد ونفيس وصم القابل نضانينك أو غير في الدين برفق فإن هذا الدين متين. يعني كشمث أدمت سيدينا كين مزمرم بالرفق يعني بالعقل كان شوية شوية كان ويعني فان هذا الدين متين يعني الحاجة يقوى مليح الحاجة يشد مليح وزميره يونا اتيكشم كان كان يعني de plein fouet كي الا شوية شوط كان اكني شغل للهضم تروح عملية هضم المفاهيم هضم المعاني شوية شوية ما الا تضمن اكا بالجملة كل حوايج زميره العبد يقيد وكلش تاقي ورب سبحانه لا يكلف الله نفسا الا وسعها سكوان شتاقي ديكا وشتاقي فاتوا منه ما استطعتم. يعني اين مو يزمر العبد اين مو يزمر ولا يكلف الله نفسا الا وسعها. الا انت الحوايج زمرة سنت نخدم الا انت الحوايج فوق طاقة بنادم ياتي ما استطاع هذه خدم يعني la limite ماشي dans le sens ياتي ما استطاع زمرة هذه دوان المادة يحبس كان دا ها هذه خدمين الماد la limite نس سنيك la limite نس يزمر راه يتكلف لي من سين مو يزمر راه دواك المعنى يس فاتوا منه ما استطعتم واجتنبوا ما امرتم ان تجتنبوه خاطر اشتاقي لي très limité donc نزمر ان نجتنبو كاين ديالنا puisque دروس اين غادينا وخرط في اللاس وكش مثلا هذيك يزمر العبد في دياويك في حوطك وريكش لا يقع فيها. كان جالسنا تشي entre parenthèses لا يون الحديث ولكن جاء غيني يعني وسكت عن اشياء رحمة بك رحمة وليس نسيان هكاك تقريبا معناه لن تأطاس هذا زواضة تتقليا الأصل في الأشياء الإباحة والأصل في الأفعال الحل دي القواعد الفقهية والأصولية معناه أطاس الحوايج ودي سدك سنت ودينا ربي ديك سنت أي حاجة ودينا الحل ودينا حر معناه تكشم في إطار المباح يعني وكين وكي لنا يقوم الدور بومدا وكي الصحة ديك. ولكن العباد أمينيا ما ولاش حاجة غير يدان ولا ربي ناو يقوم السنة شوف عند النبي صلى الله عليه وسلم أتنذكر من ما ولا شكاكني من الشبهات والأحوط أنا غارق حويضني أحوط أحوط أما ورد حويضنا كنت دنيتك أحوط أحوط فاكي السكوت يعني رحمة ناقيا ماذا بيت كان كاش تروح d'abord دغال غير الاحوط، اي غير الاحوط. الاحوط معناه ستضمض الجانب يعني الاتيان العزيمة. انا الحاجة الا ربي سبحانه في كيهضر رخص طاس انت au contraire رخص اكثر بوي العزيز ربي سبحانه يعني مشي قرا وإن مع العسر يسرا، إن يعني في كل عسر جعل إلى جانبه يسرا، يعني والعسرين واليسرين وما جعل لكم في الدين من حرج. ربي سبحانه jamais يغدي يغير الحرج، jamais يتفرض في بنادم أين تسرسن ديال الحرج، ومنه فأتوا ما استطعتم. هذا هو. donc سقسيني كي وسكت عن أشياء رحمة بكم. نعم لو كان ادياوي وقيد العهد الرسول صلى الله عليه وسلم تسند مدن سقسيت في الحوايج يعني فاورا دي هضر فلاس ني اين déjà غيس ندي فكا و وتد قوينا راه كن دينا نتا يسقساين فين لم يغلب يعني او كان déjà يني وندفكا غادي يخدم الطبقة كان قويني وندفكا في حال ما تكش ماك يعني ديال العمق من الامور كرا تروحوا ند سقساين دي امور لا قبل لهم بها ولاش ديك الفائدة. donc سكت عن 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 اشياء رحمه بنا effectivement، خاطر لو كانت انت دي في السر، لو كانت انت دي لدي لا طاقة لنا بها، لن نطيقها. انا كشمي الحرص ثقست الخضر في سورة الكهف اسميتي تبع سيدنا موسى إن يسدو هذيك حفظه يتصارو يتدو يدس إنس إنك لن تطيق إنس خاطر دو ها إنس دو زرام يعني غاسمي كشم اسمي قدام ينغا اسمي ينقر الفافورني خرق ال خرق ال يعني السفينة يفهم راه يغر الى انتربلي وينانيس واش تخدم ذاك انا شغل حاجة منكر يخدم ذاك ويفهم راه خاطر ظاهر الشيء ذي الحاجة المنكر mais عمقها اسمي دي تفهم la fin يفات بليك ها الحاجة الاصلاح الحاجة يصلح وقالني خاطر السلطان الوقت ني هذه الدماء وهذه وين البابور المدن يتكسيتنت يتكونفيسكيتنت وين يروح دي يخمسان ديفو ديال البابور كنا دي قيم خاطر وين مصدر رزق ناس. donc mais فربا الدكتور بالك تمثلت كنهار ناس ولدي تشدون ولدي تشدون كنا قبل انسان مي فاك ربي قبل انسان النوبة نعطي من مكتري l'adresse l'email تشرايط @ntv.dz. بقاو على خير والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.